Welcome back ناظرين هتي بريڪنگ نيوز شامل ڪنداسين ڪراچي جي Bilawal house ۾ P P chairman Bilawal Bhutto Zardari سان سنڌ بلوچستان جي مختلف پارٽي اڳواڻن ملاقات ڪئي آهي سنڌ جي اڳوڻي وڏي وزير سيد قائم علي شاهه پي پي ضلعي ٺٽي جي صدر ۽ وڏي وزير جي خاص صلاحڪار صادق ميمڻ بلوچستان جي سينيٽر سيف الله مگسي سميت ٻين اڳواڻن ملاقات ڪئي آهي ملاقات دوران سياسي صورتحال سميت مختلف معاملن تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي آهي اوهان کي خبر ڏيون پيا Karachi ۾ Bilawal house ۾ P P chairman Bilawal Bhutto Zardari سان سنڌ بلوچستان جي مختلف پارٽي اڳواڻن ملاقات ڪئي آهي سنڌ جي اڳوڻي وڏي وزير سيد قائم علي شاهه پي پي ضلعي ٺٽي جي صدر ۽ وڏي وزير جي خاص صلاحڪار صادق ميمڻ بلوچستان جي سينيٽر سيف الله مگسي ملاقات ڪئي آهي ملاقات دوران سياسي صورتحال سميت مختلف معاملن تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي آهي. اوهان کي آگاهه ڪيون پيا ڪراچي جي Bilawal house ۾ P P chairman Bilawal Bhutto Zardari سان سنڌ بلوچستان جي مختلف پارٽي اڳواڻن ملاقات ڪئي آهي سنڌ جي اڳوڻي وڏي وزير سيد قائم علي شاهه پي پي ضلعي ٺٽي جي صدر وڏي وزير جي خاص صلاحڪار صادق ميمڻ بلوچستان جي سينيٽر سيف الله مگسي ملاقات ڪئي آهي ملاقات دوران سياسي صورتحال سميت مختلف معاملن تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي آهي. ان حوالي سان اپڊيٽ معلوم ڪنداسين اسان سان ٽيليفون لائين تي موجود آهي ڪراچي مان بيورو چيف عبدالله سولنگي جي عبدالله آگاهه ڪجو پي پي چيئرمين سان پارٽي اڳواڻن ملاقات ڪئي آهي. جي بلڪل پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽي زرداري سان اڄ پنهنجي پارٽي جي مختلف اڳواڻن جيڪو آهي ملاقات ڪئي آهي خاص طور تي ملاقات ۾ بلوچستان کان جيڪو آيل سينيٽر سيف الله مگسي پڻ شريڪ هو جڏهن ته ان سان گڏ اڳوڻي صوبائي اڳوڻي وزير اعليٰ سنڌ سيد قائم علي شاهه ۽ پي پي ٺٽي ضلعي جي صدر وزير اعليٰ سنڌ جي خاص مددگار صادق ميمڻ پڻ جيڪو آهي سو ملاقات ڪئي آهي جڏهن ته ملاقات کان پوء جيڪو آهي سو سياسي صورتحال تي ڳالهه ٻولهه پڻ ڪئي آهي جي. اوهان جي مهرباني عبدالله سولنگي تفصيل ڏيڻ لاء.